بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام بھراواں کوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ٹھاک، خیر و عافیت نال ہوسو۔ میں تہاݙا آپ the host Ahmar الطاف تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل چلتا پھرتا شہزادہ۔ جیویں کہ تہاکوں آپ کوں پتے دوستو، الحمدللہ اساں بہاولپور پڄ آئے ہیں تے الحمدللہ، الحمدللہ اساں گݙی دی ہݨ لہیندے پئے ہیں باڈی۔ باڈی لہا تے گݙی دی رکھݨی ہے ٻئی باڈی، کیونکہ اے باڈی ہے 16 فٹ، جیڑھی اساں ٻئی رکھویندے پئے ہیں او سی 20 فٹ۔ تے کرین منگائی ہے، شہر دے وچوں کرین آ ڳئی ہے، باڈی لاہندی پئی ہے۔ تے ویڈیو جیڑھا نا اینڈ تک ݙکھائے، مزہ آسی۔ فائنلی ویور، باڈی لہہ چکی ہے، گݙی اڳاں ڳئی، گݙی اساں اڳاں کیتی ویندے ہیں تے باڈی جیڑھا نا پچھوں کلہی پئی اتھے۔ ہݨ باڈی کوں یعنی کہ نا اتھے لہا تے رکھ ݙینے ہیں تے انشاءاللہ کوئی کسٹمر آ ڳیا تاں اوکوں سیل کر ݙیسوں، نہیں تاں اساں آپ یعنی کہ نا ایکوں بھن تروڑ کر تے آپ ہی سیل کر ݙیسوں۔ ہک کباڑی نے ایندا ریٹ ٻہوں اچھا لائے، لیکن اساں اوں کباڑے کوں کائنی ݙتی۔ اساں آکھیا یار کباڑے اتنا ریٹ لا سڳدے تے اگر اساں آپ خود ایکوں بھن تروڑ کر تے سیل کروں تاں ساݙا اندازہ اے ہے کہ ساکوں اے اوں کباڑے کنوں پرافٹ ݙے سڳدی ہے۔ باقی جیڑھے بھرا نویں ہن ساݙے یوٹیوب چینل تے، مہربانی کر تے سبسکرائب لازمی کر گھنے، گھنٹی دا بٹن دباوݨا او نہیں بھلݨا۔ جنہاں ساکوں پہلے سبسکرائب کیتا ہے، انہاں دی ٻہوں ٻہوں مہربانی ہے، کیونکہ او ساݙی ویڈیو ٻہوں ہی شوق نال ݙیہدن۔ تے اے جناب باقی اڄ دی ویڈیو دے وچ ساکوں ݙیو اجازت، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ انشاءاللہ تہاکوں ݙکھیسوں کہ باڈی یعنی کہ نا نویں باڈی یعنی نا او تیار کیویں تھیندی ہے۔ باقی اڄ دی ویڈیو اجازت ݙیو، اللہ حافظ۔